منهنجو پير ڦاسي ويو يار. آئي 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 ڇڪي ري ٿو ڇڪي ڏي ڇڪي ڏي. آء حرام خوري ڇا ٿو ڪرين؟ اري مون کي سور ٿئي ٿو کوڙي ۾. ڇڏ مان پاڻ ٿو ڪڍانس. آئي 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 موڳي جي مار خبر نه چار. خيال سان هلجانء ڏيڍ فٽيا. هي پل آ پراڻي. مان کي ڀؤ ٿئي ٿو يار. حرام خور مان کي پڪڙي آ پويان. مان جي ڪلهي کي پڪڙ. ڪلهي کي پڪڙ قابو ڪر. موڳا اڳتي ڪونه هلي سگهندو آهين، مون کي وچ تي ڀؤ ٿئي ٿو، ڦٽا به ڀڳل آهن. حرام خور وچ پاڻي تي اچي آئون، ائين ڪر تون اکيون بند ڪئي آ، منهنجي ڪلهي کي پڪڙيون آ. ها موڳا ائين ٿو ڪيان. موڳي جي مار خبر نه چار، موڳي جي مار خبر نه چار، جل تو جلال تو آئي بلا ٽال تو، جل تو جلال تو آئي بلا ٽال تو، جل تو جلال تو آئي بلا ٽال تو، جل تو جلال. حرام خور دل بد دل بد هاڻي سولا اچي پڳائون. حرام خور منهنجو ڪڙو اڙي ويو. ڀڄيا ڀڄيا ڀڄيا. حرام خور هاڻي اکيون کول پل ڪراس ڪري آيا آهيون. موڳا هيڏي ڪاڏي وٺي آيو آهين جهنگل ۾؟ اتي ڌنار وڌا هوندا آهن، ٻڪريون وڌيون هونديون آهن، ڪا نه ڪا هڪڙي ٻڪري چورائي وٺنداسين نه پنهنجو به ته جهان ٿي ويندو. هي! هو ڇا لکيل آ؟ هل ته پڙهون هلي. ڪوڙ ڳالهايو ۽ 20,000 روپيا ڪمايو. اسڪول ۾ استادن کي پاڻ ڪوڙ هڻندا هئاسين، گهر ڏي ماء پيء کي پاڻ ڪوڙ هڻندا آهيون، دوستن کي ڪوڙ هڻندا آهيون. پاڻ کان وڌيڪ ڪو ڪوڙو آهي؟ هن دنيا ۾ ناهي. حرام خور هي ڪير ويٺو آ؟ ها؟ وو ڀائو ڇا ٿو ڪرين؟ انڌا ته ڪونه ٿي آ، مڇيون پڪڙي ٿو ويٺو آ. هي مڇيون توکي نه ملديون، وڌ ۾ وڌ شام جو هڪڙي ڪرڙي هٿ ايندئي، ڇو جي مهاڻا هتي گهڻا وڌا هوندا آهن، پڪڙي آ هوندا ڪرڙيون. اسان سان گڏ هلدين ته توکي 2000 روپيا ڏينداسين. 2000؟ هلڻو ڪاڏي آ؟ اسان جي پويان اچ پيو. پاڻ رستو ته ناهيون ڀلا ويندا. او موڳا، هي ڏس. بورڊ اهو ملي ويو جيڪو پوئتي لکيل هيو، ڪوڙ ڳالهايو ۽ 20,000 رپيا ڪمايو. پاڻ اونئن به ڪوڙ جا پليئر لڳا پيا آهيون. هل ته همراهه به ويٺو آ سامهون، هلي ٿا ڪمايون 20,000 رپيا. ها ڀاء. جيڪو ڪوڙ هڻندو اهو 20,000 ڪمائيندو. توهان کي مان ٽي سوال ڏنم. ٽي سوال، وارو ڪر، دير نه ڪر، ٽن سوالن جا اسان ڪوڙ هڻنداسين. ائين ڪيئن؟ پهريون منهنجي شرط ٻڌ گنجا. ٻڌاء. توهان کي مان ٽي سوال ڏيندم، ٽن سوالن جا توهان هڪڙو به سوال جيڪو آهي صحيح ڏنو، توهان شرط هارائي وينداسين، توهان ٽنهين کي 5-5 هزار ڏيوڻا پوندا. موڳا، پاڻ ڪوڙ ڪيئن هڻنداسي؟ 5000 هارائي وڃ ته پوء؟ توهان فڪر نه ڪيو، پاڻ وٽ حرامخور ڪوڙ هڻڻ جو سرٽيفڪيٽ آ. اهڙا اهڙا ڪوڙ هڻندومانس، جنهن جون وايون بتال ٿي وينديون، هي ڪرسي تان به هيٺ ڪري پوندو. ٻڌاء ٻڌاء، ڪهڙا ٽي سوال آهن؟ ها ها توهان کان سوال ڪران ٿو، پهريان ويهو، اٺاري ڪر، اٿي نه بيهو، ويهو هيڏهون. هلو هلو ڪرسين تي ٿا ويهون، ورڪ ورڪ. توهان ٽنهين سان سوال نمبر پهريون 5000 روپيه جو اهو ٻڌايو برج خليفه ڪنهن ٺاهيو هيو؟ برج خليفه ميان خليفه ٺاهيو هو. سوال نمبر ٻيون 5000 روپيه جو راجا ڪنهن جي عشق ۾ پاڳل ٿيو هو؟ راجا منهنجي عشق ۾ پاڳل ٿي ويو، منهنجي ٽڪڻ جي روشني ڏسي ڪري ان جون وايون به بتال ٿي ويون. هي سوالن جا جواب سڀئي غلط ڏني ويندا آهن، شرط ڪمائي ويندا ۽ 20,000 رپيا وٺي ويندا. ايترو ٻڌايو مان توهان سان سوال گهڻا ڪيا آهن؟ توهان نه ٻڌينجو، توهان نه ٻڌينجو، مان ٻڌيندم، مان ٻڌيندم. سوال ڪيا ٿي ٻه. اهو ته منهنجو سوال هيو ٽيون. توهان شرط هارائي ويا آهيو. ڪڍو هاڻي 5-5 هزار رپيا. ڇڏو نه هن کي، ڇڏو هن کي نه ڪٽو، اٿو سڌو ٿي بيهو. پهريان مون کي 5000 ته پورا ڪرو نه، هن کي ڪٽيندا پيا آهيو. هائو يار، شرط هارائي ويا آهيون. ڏيڍ ڦٽيا 5000 رپيا ڏيڻا پوندا وارو ڪر هي وٺ ڀو 5000 رپيا. اڙي تون ري چشمي تون ري اڙي. مان ته مڇي وارو آهيان. مڇي وارو آهيان شرط به ٿيو آهين مڇي وارو آهيان. اڙي تون ري هن جا گنجا پئسا هن جا مڇي واري جا. ڪڍ ڪر پئسا ڪڍ. ڪٽ ته نه ڏيان ٿو پئسا. اچي ڀو 5000 رپيا هاڻي اسان جي جان ڇڏ هتان.